أعزائي المشاهدين، عزيزاتي المشاهدات، حصتكم راب نيوز كما العادة راها بدات. زادوا في الورد وزادوا في النونوسات، نهار 14 فيفري الدعوة غير خذوهات. لا تبغيني دير لي cadeau وانا نطيب لك الكاطو، هيا بينا نعيشوا الحب كيما هدر عليه افلاطون. هذه كانت نظرية التمعشيق، قصة حب بدات بالكذب والتبربيق. أعزائي المشاهدين، ظن فهمتوا الموضوع، الحب في ال DZ الرومانسية بالمطلوع. أما الآن نروحوا للسي بوسطيلة، كيما عودناكم راب نيوز الهضرة قليلة. حمودة يبغي فاتي ويسكنوا في الجيريا، عايشين histoire d'amour mélange بلا guérilla. شريكي دبزة كل يوم كاتلها بالبونية، وهي عند الجزانة في عشقها مكولية. حمودة romantique، شريكي amour toxique، algérien authentique، تهدر معاه يبوكسيك. شريكي يبغيها وتبغيه، معاه ما يقيسهاش الريح. حمودة قلبو مليح، بصح كي يزعف خليه. أعزائي المشاهدين، كما شفتوا معانا الحب في الجزائر لا علاقة بالحنانة. المشاعر الجياشة خلطها مع les nerfs تعطيك علاقة حب في ال DZ باختصار. بنات يبغوا السقلة والدراري agressifs، الحب في ال DZ ماشي قلوب mais بالسيف. وباش تفهمني شراني نهضر شريكي، نقدم لك مثال راها تقول سموها كيكي. هاي سموني خيرة، حباباتي عيطوا لي كيكي، مراتي وقتي انا vrai خاطيني الشيكي. نغلب 10 رجال انا ماشي طرية شريكي، على بيها نبغي راجل يضربني كل ما نسبيكي. نبغيه يزرقني، انا نبغي الصوت ونعشق مين يصوتني. نبغي الصفعة يجرجرني وما يرحمنيش، لو كان ما يصوتنيش نحسه ما يبغينيش. تبغي الصوت بالحزامة تبغي تزرق العين، هذه كانت مثال أعزائي المشاهدين. من العنف والسبان نروحوا لتاني مثال، كيما تامر حسني خونا طايح في دال. بال sentimental خونا يقول العشق هبال، تحت عنوان علاش غبنتيني امال. تفضل خويا اهدر بلا ما تخاف، انا نسلك عليه تكلم بركة ما ترجاف. غادي نقيس روحي شي حقارة تقولي بات في ال couloir. غادي نقيس روحي اما وبويا نشوفهم منطقة كيما ال parloir. غادي نقيس روحي نخدم وكي نخلص تدي لي دراهمي sans voir. غادي نقيس روحي انا نبغيها وهي ترقصني في ال comptoir. علاش تقيس روحك اصاحبي راك مريض، حالك راه صعيب خويا vraiment راك تغيض. حمر فيها غاية شريكي كونك راجل، رانا نلعبو ناقصين وريلها باللي انت بطل. اعزائي المشاهدين نظن فهمتوا شوية، دروك نروحو نشوفو اثار الرومانسية. معانا بعض العينات اللي كانت ليهم تجربه، نروحو نشوفو الفصل في ركن صرات لي مصيبة. édition دوكا دوكا présente الشيخه بحبوحه. تبريدي راي قبيح انا عرفت gentil. عينيا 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 اللي كان يفرغ لي قلبه وضروه هو اللي يمونتي. اللي عطيتها القلب وهو اللي خرج لي عدو. يا قلبي وعينيا يا عينيا، انا زهري ابن الكلب وما بغاش يولي حلو. قول يا مخي قول. والآن أعزائي نروحوا للشكايات، كما عودناكم نحكوكم حكايات. إيه أي كليف رقد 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 رقد. حقرتني دارت لي قضية، شيرة راحت تشكات وجابت لي البوليسية. غاضتني أنا درت النية، قدام القاضي تبكي قالت تتعدى عليا. يا والله ما يبغوا les hommes، شريكي عمر ال compte، تك تك ونافيكي والملقى في اليكونت. والله ما يبغوا les hommes، شريكي تعرف في الكود، طايح يعفسوا عليه ومع الواقف مين ينوض. حقرتني دارت لي قضية، شيرة راحت تشكات وجابت لي البوليسية. غاضتني انا درت النية، قدام القاضي تبكي قالت تتعدى عليا. والان في ركن قلبي وقلبك عند البوشي، اللي عقلها راه مبوشي واللي قلبها راه متوشي. تقدر تعبر ولا تقول ولا تبكي، كاع les sentiments اللي في الكون فرغهم وارتاح. راني فرحان بزاف، شريت لعمري هديه، غادي نتقدم ليها ونعيش الرومانسية. اوه هذه هي راها تقارع فيا، غادي نحط التليفون ونصارحها على اللي بيا. سلام. سلام. راكي عارفه اليوم شواله؟ اليوم واه عيد الحب. واه ايا وخممت فيك وشريت لك هاد ال cadeau. oh c'est mignon، شنقول لك ميرسي خويا. الرب ها فرانزوناته شوطاته حرقاته، قلت له خويا خويا خويا. ال extincteur طفيني، طفي النار اللي شعلتها فيك. قالت له خويا خويا خويا. أعزائي المشاهدين، كما كنتوا تشوفوا معانا حصتكم راب نيوز واللي كان معاكم أنا. نشكر حسن الاستماع خوتي، نشكركم كاع. إلى ذاك الحين غادي نديروا اجتماع نهضروا فيه على الموضوع اللي غادي نطرحوه في العدد الجاي باش نتوما تسمعوه. خوتي راسلونا، حنايا نشاوروكم على rapnews@gmail.com. ما تنسوش ديروا abonner و activer la cloche باش تكونوا à jour خوتي وما تراطوش. عندك la page officielle في الانستا والفيسبوك، دور الخوك بارطاجوا ما تبخلوش.